Bonsoir. Bonsoir et bienvenue. On va voir une séance de lecture. Les موجودة في الصفحة 48 كذلك les questions les exercices les موجودين في الصفحة 49 نقراو هذا التكست نجاوبوا عليه نشرحوه مزيان نجاوبوا على هذه الكيستيون كما دائما مع ما يكفي وما يلزم من الشروحات تبعوا معايا. Alors عندنا quelques questions ديال j'observe et je découvre. هما هادو اللي خصنا نجاوبو عليهم افون لا ليكتور قبل ما نقراو نجاوبو عليهم كو ريبريزونت شاكون دي تخوا فوتو اش كتمثل كل وحده من هاد الثلاثه ديال التصاور اللي عندنا هنايا تري بيان فوالا الوغ هنايا عروسه في العماريه une mariée sur un planquin, aussi le mari sur le planquin, ou le mari et la mariée qui dansent. Alors, ça représente quoi? Un mariage, tout simplement, un mariage. Eh bien, dans la première photo, je vois une mariée sur la Ammaria. On peut dire comme ça. La Ammaria, on peut dire comme ça. Un palanquin. Sur la deuxième, c'est-à-dire la deuxième photo, je vois un marié, l'Aris, qui est aussi l'Ihtawa, qui est le verbe être, qui est aussi sur la Ammaria. Sur la troisième photo, bien sûr, je vois les deux mariés, Jujum, l'Aris ou l'Arosa, qui dansent. Kerson. Quel est le titre de ce texte? Alors, c'est très facile. Le mariage. Le mariage. Le titre, c'est le mariage. D'où a-t-il été extrait? Brin khdina le texte. Très bien. Alors, dès que je vois la référence, qu'est-ce qu'on a en bas du texte? Qu'est-ce qu'on a ce texte? Voilà, nous avons ici un lien d'Internet. Le lien de l'échimoquet électronique, le web. Alors, on va dire, ce texte a été extrait d'un site d'Internet. Ce texte a été extrait d'un site d'Internet. Ce texte a été extrait d'un site, un site électronique, un site internet. De quoi s'agit-il dans ce texte? De quoi s'agit-il dans ce texte? Alors, le texte va parler, mais bleti, il a connerir le mariage me fait chérir. فيه بزاف د الحوايج تري بيان مي هنايا تري سبيسيالمون علاش كيهضر هاد كيهضر على العرس الزواج هو لو مارياج تري بيان مي هاد التكست هذا غادي يتكلم لينا على العرس وغادي ايسي عندنا ديكريغ دي فيستيفيتي لي فيستيفيتي هما الاحتفالات تري بيان وهكا غنقولوا لو تكست va parler de la cérémonie du mariage la cérémonie du mariage. Il s'agit de la cérémonie du mariage. Suivez avec moi, je vais lire ce texte. Le mariage. Au Maroc, la cérémonie du mariage donne lieu à de grandes fêtes. Elles peuvent durer de 3 jours à une semaine. Elles sont plus ou moins coûteuses selon les moyens de la famille. La fête proprement dite a lieu dans une grande salle des fêtes. Une estrade assez haute est installée au fond de la salle sur laquelle sont disposés 2 sièges imposants où s'assieront les mariés qui pourront ainsi être observés de tous. La jeune épouse arrive dans l'assistance vêtue d'un caftan blanc avec des bijoux assortis. Elle est assise
sur un palanquin, Maria, comme son mari. Les invités dansent de temps en temps au rythme de la musique, discutent entre eux et s'observent. Les petits enfants qui participent à la fête se meuvent bien sur la musique. La soirée s'est terminée aux alentours de 5 heures du matin. Au Maroc, au Maghrib, la cérémonie de mariage, la cérémonie l'ers, donne lieu à de grandes fêtes. Qu'est-ce que le mounasabat l'ihtifalat kbira. Ils peuvent durer de 3 jours à une semaine. Moumkin toussal l'moudda dial had l'ihtifalat men 3 ayam hatta ila usbou'. Elles sont plus ou moins coûteuses. Qu'est-ce qu'on مكلفة أو لا غير شوية مكلفة يعني ما فيهاش بزاف ديال المصاريف سولون لي مويان دو لا فامي على حساب كل أسرة وعلى حساب القدرة المالية ديال كل أسرة. لا فيت بروبرومون ديت يعني الحفلة نيت اللي كتكون عرس ديال الليلة ديال الحفلة لا فيت بروبرومون ديت أليو dans une grande salle de fête كتكون في واحد القاعه ديال الاحتفالات كبيره. اون استراد اش كاين في هذه القاعه ديال الاحتفالات؟ اون استراد منصه الاستراد ديال المنصه اسي اوت كتكون عاليه شويه اي انستالي او فون دو لا سال وكتكون في العمق ديال لا سال في الداخل ديال لا سال سور لاكيل سون ديسبوزي دو سياج وكيكون فوق هذيك المنصه جوج ديال الكراسه دو سياج imposant واحد بحال شويه كيشوف الاخر مايلين شويه كي ساسييرون او ساسييرون لي ماري اللي كيجلسوا عليها العرسان كي بورون انسي اتر اوبسيرفي دو توس لي ملي كيجلسوا تماك ممكن يشوفوهم جميع الناس اللي كيكونوا في الحفله. لا جون ايبوز لا جون ايبوز يعني بحال كنقولوا العروسه او الزوجه الصغيره الشابه arrive dans l'assistance vêtue d'un caftan blanc. كتوصل او كتدخل كتجي dans l'assistance يعني كاين واحد الحاشيه دايره بيها هما دوك النقافات امها واتسترا واختها فوالا فوالا كتكون لابسه قفطان ابيض افيك دي بيجو اسورتي ومعاه حولي لي بيجو مع الحولي اللي كيكونوا متناسقين معاه منسجمين معاه. الي اسيز سور ان بالونكان كتكون جالسه فوق العماريه كوم سون ماري حتى هو العريس اللي حتى هو كيدخل في العماريه. لي زانفيتي دونس دو طون زون طون او ريتم دو لا ميوزيك لي زانفيتي هما الضياف كيرقصوا مره مره دو طون زون طون على الايقاعات الموسيقيه ديسكوت اونتر او اي سوبسيرف وكيتناقشوا كيجبدوا الحديث ما بيناتهم اي ديسكوت اونتر او اي سوبسيرف وشي كيبقى يشوف شي ويحضي شي ويشوف اش لابس اتسيتيرا وكيفاش كيدير وكيفاش كياكل كاع فوالا. الوغ لي بوتي زونفون كي بارتيسيب على فيت الوليدات الصغار اللي كيكونوا حاضرين في هذه الحفله هذه سو موف لا كيرصاو شي من الحركه سورتو الا كان الموسيقى ها كرساوش من الحركه على الايقاع ديال الموسيقى تحت تاثير الموسيقى فوالا. لا سواري الامسيه ديال الحفله سي تيرميني او زالونتور دو 5 اور دو ماتان كتنتهي الحفله حوالي الخمسة ديال الصباح. كومبيان دو طون دور لا سيريموني دو مارياج شحال المده اللي كدوم فيها هذيك الاحتفالات ديال الزواج؟ Elles peuvent durer de 3 jours à une semaine. ممكن تكون من 3 ايام حتى الى اسبوع. La cérémonie du mariage peut durer de 3 jours à une semaine. الاحتفالات ديال العرس ممكن تدوم من 3 ايام حتى الى اسبوع. Où se passe la fête de mariage? فين كتتم هاد الحفلة ديال العرس؟ La fête proprement dite a lieu dans une grande salle des fêtes. إذن الحفلة a lieu كتتم في قاعة
الحفلات في قاعة كبيرة ديال الحفلات. La fête se passe dans une grande salle des fêtes. الحفلة كتتم في واحد القاعة كبيرة ديال الحفلات. Que porte la jeune épouse? Que porte la jeune épouse? اش كتلبس العروسة أو العروسة الشابة؟ Alors, la jeune épouse arrive dans l'assistance vêtue d'un caftan blanc. Elle est vêtue d'un caftan blanc, c'est-à-dire elle porte un caftan blanc et des bijoux assortis. Ou houli mounasiba. La jeune épouse porte un caftan blanc et des bijoux assortis. Que font les invités? Est-ce qu'ils diront les medaouin l'hafla? Les invités dansent de temps en temps. Barra barra qui rqsou chi chwi chwiya. Discutent entre eux. Qui tchaddou binatoum. Et s'observent. Et s'observent. Chi qui bqa ychouf chi. Chi qui hdi chi. Les invités dansent. Discutent entre eux. Et s'observent. Ils dansent. Qui rqsou. Qui tchaddou binatoum. Ou qui bqa ychoufou. Fbadiyatoum. Que font les enfants? أيوة الوليدات اللي كيكونوا حاضرين اش كيديروا كيس كيل فون les enfants les petits enfants qui participent à la fête se meuvent bien sur la musique إذن ما كيرصاو شي من الشطيح من الحركة على الإيقاع ديال الموسيقى les enfants se meuvent bien sur la musique l'exercice suivant j'enrichis mon lexique كنحاول نغني الرصيد ديالي بالكلمات الفرنسيه اللي كنعرف المعنى ديالها من الكلمات اللي عندها علاقه بالمارياج بالعرس الوغ عندنا اون ميدون دو ديكسيونير باستعمال او بالاستعانه بالديكسيونير جو شيرش لو سونس دو غنقلب على المعاني ديال هاد الكلمات مارياج اللي هو العرس coûteux اللي هو غالي مكلف estrade اللي هي المنصه siège اللي هو الكرسي époux اللي هو الزوج assistance هي بحال نقولوا الحاشيه او الناس اللي دايرين بشي واحد ولا بشي وحده assorti يعني منسجم invité هو الضيف alentour النواحي او لا حوالي او لا جهات ما الوغ غنكتبوا هذا الشيء l'explication de كل كلمة من هذه الكلمات نكتبوا l'explication ديالها اي بيان pour un mariage c'est un union يعني رباط او رابط ليجيتيم شرعي او قانوني de deux personnes ديال جوج ديال الناس dans les conditions prévues par la loi طبقا لما هو مسطر في القانون او طبقا لما هو موجود في القانون coûteux يعني cher شي حاجة ثمين غالي مكلف استراد un plancher élevé de quelques marches au-dessus du sol alors هي واحد البلانشي تقدر تكون خشبة عالية de quelques marches عالية بواحد جوج درجات ولا ثلاثة quelques marches au-dessus du sol فوق من الأرض عالية على الأرض شوية بواحد جوج درجات ولا ثلاثة siège sorte de meuble conçu pour s'asseoir dessus et d'un ou un sorte de meuble واحد النوع من الاثاث conçu اللي دار اساسا باش نجلسوا فوق منه pour s'asseoir dessus المرادفات ديالو une chaise et d'un يمكن يكون كرسي canapé canapé fauteuil حتى هو ان سياج بوف لو بوف هو ستارميه معروفه في المدن المغربية القديمة بحال فاس مكناس مراكش الرباط إذن هي كتكون مصوبة بالجلد أو لا بالثوب وكتكون عندها الشكل ديال أسطوانة ما عالياش بزاف كيجلسوا حتى هي عليها إيبو بالنسبة للذكر بوغ لو ماسكولين بوغ لو فيمينا أون دي إيبوز ألوغ إيبو بيرسون أوني أ أون أوتر باغ لو مارياج إذن هو واحد الشخص اللي مرتبط بواحد أخر بعلاقة زوجية par le mariage يمكن نقولو le mari ou bien le conjoint le féminin ديال هذه هي épouse l'amra الزوج الزوجة la mari la mariée
La conjointe. D'accord? Et quand on a dit la femme, on a le mari. D'accord? Assistance. L'assistance, elle a un bzef de معاني. Chouf ghir le معنى اللي كاين عنده علاقة بهذا التكست هذا. Se tenir auprès de quelqu'un pour le seconder. C'est qu'un krawag pour le seconder. Alors, se tenir auprès de quelqu'un, et d'un hiyat koun moujoud, vjin bouhad chachs, krebli, pour le seconder. Besht koun ta katsando, kataounou, ou bien le secourir. Min yihtajik fchi haja, il qak fjinbou. Très bien. Alors, par exemple, la mariée, elle arrive dans l'assistance. La rosa كتدخل في واحد الحاشيه واحد الجماعه ديال العيالات كذا تابعينها دايرين بها كاين قفات كاين اقارب كاين كذا اللي هز لها الثوب ديالها اللي كيعاونها اللي مقودها من يدها الوغ سي سا إيل أريف دون لاسيستونس أسورتي أسورتي هاد الكلمه معروفه بزاف في المجال ديال الموضه اون دي اون هارموني يعني في انسجام ادابتي يعني ادابتي متوالم معاه متلائم معاه اديكوا حتى هي مناسب مناسب ليه الوغ كي فا بيان افيك اوتخو شوز شي حاجه اللي كتماشى مزيان مع واحد الحاجه اخرى باغ اكزومبل كنقولوا لو ساكامان لو ساكامان الساك ديال اليد اللي كيهزو العيش اي اسورتي افيك لو كافطون جاي مع القفطان اسورتي معاه حتى بالدارجه كيقولوا اسورتي انفيتي كي روسي اون انفيتاسيون إذن لانفيتي هو اللي جاتو واحد الدعوة لانفيتاسيون هي دعوة دعوة أو استدعاء تخي بيان ألوغ سي لوي لانفيتي لانفيتي هو الضيف المدعو ألونتوغ كي سو تخوف نون لوان ألونتوغ هي شي حاجة اللي قريبة قريبة ماشي حاجة أخرى أون بو دير أنفيرون حوالي تقريبا فوازيناج فوازيناج هي مجاورة لها بروكسيميتي بروكسيميتي بالتقريب داكوغ الوغ اوزالونتوغ هي بحال اللي كنقولوا حوالي قربة اتسيتيرا في ضواحي شي حاجه مثلا واحد المنطقه الوغ اوزالونتوغ ما كتستعملش غير في المكان يمكن تقول حتى في العدد يمكن تقول حتى في الزمان اوزالونتوغ دو باغ اكزومبل كنسولك على الثمن ديال شي حاجه غتقول لي اوزالونتوغ دو 500 درهم انت ما ماكدش من الثمن بالضبط وي غتقول لي حوالي 500 درهم تخي بيان غنقول لك وقتاش غادي يبدا الحفله كون لا فيت كومونسورا غتقول لي اوزالونتوغ دو 8 اور دو سوار اذا غتبدا الحفله مع 8 ديال العشيه 8 ديال العشيه داكوغ نقول لك مثلا كومبيان دو كيلومتر انتر رابا اي كازابلانكا تي فا مو دير او زالونتور دو 100 كيلومتر داكوغ جو مونترين بيان لير غادي ندرب كيفاش نقرا مزيان جو لي لو برومي باراغراف ا اوت فوا اون ايميتون مون بروفيسور غنقرا الباراغراف الاول بصوت مرتفع ونقلد القراءه ديال الاستاذ ديالي جو لي اكسبريسيفمون لي فراز سويفونت نقرا هاد لي فراز هادو بطريقه معبره نحاولوا الي اسيز سور ان بالونكان عماريه كوم سون ماري لي بوتي انفون كي اسيست لا فيت سو ديبلاس دون تابل ا لوتر لا سواري se termine aux alentours de 5 heures du matin. Je lis silencieusement le texte, paragraphe par paragraphe, puis je complète les phrases suivantes. On va le texte, on va lire le texte, on va essayer de compléter ce qu'il y a. On va dire, on va ajouter, on va diminuer. D'accord. On complète, on enlève fin de complétion de chaque une de ces deux, on complète. Eh bien, je m'évalue, je lis le texte à haute voix, je lis le texte sans mort à faire, pour moi-même, l'oula, rirbini ou bien rassé. Puis pour mes camarades, qui me disent qu'il faut que je sois un ami de moi, qui me dit que je lis avec lui, que je lis avec lui, je lis le texte, je lis le texte, etc. Pour mes parents, je lis le texte pour mes parents, le waldiya. نقرا لهم كما كنقول واخا ما يكونوش هما كيعرفوا يقراو سون غوغاردي لو تيكست بلا ما تشوف في التكست ها بلا ما ترجع للتكست جو ديكري ا مي كاماراد سو كو لا ماريي بورت بوندون لا سيريموني دو مارياج
غادي نوصف الاصدقاء ديالي شنو كتلبس العروسه في الوقيته ديال الزواج في الحفله ديال الزواج. Pendant la cérémonie du mariage, dure la virgule, la mariée porte une élégante robe blanche. La rosa كتلبس واحد الفستان بيض élégant. Élégante, robe élégante, c'est-à-dire anéiq, جدا جميل. Elle porte des bijoux en or. وكتكون لابسه حولي ديال الذهب. Et aussi, elle met une couronne sur la tête. وأيضا كدير واحد التاج فوق من راسها. Je décris ce que le marié porte au moment de la grande fête du mariage. D'accord? Et donc, nous savons ce qu'il veut dire, floqueta de l'ars, de la fête de l'zouage. Lors, khilala, la grande fête du mariage, la fête de l'zouage, le marié, l'aris, porte souvent, qu'il veut dire, une djellaba blanche, djellaba brida, ou bien un costume blanc. Ou la costume bien. Je leur décris la cérémonie du mariage à la campagne. غادي نحاول نوصف هذه المره الزواج ديال القريه كيفاش كيكون العرس ديال والحفله ديال الزواج في القريه. À la campagne, la cérémonie du mariage se passe sous une grande tente et parfois en plein air. Ces festivités passent au rythme de la musique populaire. Tout le devoir est invité à manger et danser. Et à danser. D'accord? Alors, à la campagne, dans la campagne, la fête de Zouaj se passe sous une grande tente, sous une grande tente, sous une et parfois en plein air, au bas de la في الهواء الطلق ما كاين لا خزانه لا حتى شي سي فيستيفيتي هاد الاحتفالات هادي باس او ريتم دو لا ميوزيك بوبولير هاد الاحتفالات هادي كتتم على ايقاعات الموسيقى الشعبيه تو لو دوار دوار كامل اي انفيتي كيكون معروض ا مونجي اي ا دونسي معروض للماكله وكذلك الرقص سي لا فان دو سيت سيونس كنتمنى لكم الاستفاده صادقا كنتمنى لكم الاستفاده قراو مزيان اجتهدوا مزيان au revoir.